بی چه شهرداری بی چه قاوده هر کس باشه بی بلو دشمنی بند بکنه. بلوچ وفاداری قوم مظلوم قوم بلوچ بیکار بے روزگاری چھ نشائے تو کا گرک بہ گئے. یک لوگ دا آباد بھی ہزارہ لوگ برباد کر گئے. یارو اتی ساما گری روتے اتی ساما گری روتے چھ بلی ہم تگری سرگرم بھی بیاں مصروف بھی بیاں اتی حالات تو کا برباد بھی بیاں. آیا شمارا قیامت مگے جس نبی معصول نہ نا شما یہ مثلا میری انتظامی بھی بسیج بھی سپاہ بھی فرماندار بھی اعلی مقام بھی مولوی بھی درست نہ نا جس بھی بعد اصلاح سازی بھی مردم غریب کار کاریگری کنا نشا کنے گا یعنی لوگانی چکانا نان نیستے ورگا پچیشانی شانی حالاتا نا کیشر بکان شما نشتے گے کالی دزگا سپر ماشین دو دو سے سے جنے گرگا گیشو کتا ایدہ غریبانی پکرہ نیتا بیمارستانا سبتاوالا کمیتے سونے گرافی اترو بلوچ ارکتا بلوچ واری غریب دیکھے درو سیر آبادا بلوچ